السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگی مئے صحابی سراقہ ابن مالک۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ را حکم اتک اللہ سبحانہ تعالی طرفا چی کہ ہجرت بکن، مکہ چی در بے و مدینہ برو، یک طویل واقعہ یا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم و درکے ابو بکر رضی اللہ تعالی عنہ گوما۔ گڑا مکہ کہ مشرک باں، مزنے مزنے سردار، اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرگے جو استے انعام ایر کناں، اعلان کناں کہ ہر یکے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نعوذ باللہ، زندگ یا کہ مردگ گریپت و کاری مئے کرا، آئی را ما 100 ہشتر دیں۔ گڑا ہمدا نندوکے و اشکنوکے مردم سراقہ ابن مالک، آ مکہ توکا یک مشہوریں پدگیرانی توکا بی کہ مردمانی پدا چاراں و زانت کہ آ مردم کجا سفرے کتا، کجا رو، کجا انا۔ گڑا سراقہ ابن مالک وتی ہپسا زیری و تاچی۔ گڑا اے رسی نبی صلی اللہ علیہ وسلم و ابو بکر گندی، یک مسافہ چی گندی ابو بکر و رسول اللہ۔ گڑا اے ذکر کاں سراقہ ابن مالک گوشی، ما کہ رسول اللہ و ابو بکر دیتگاں، ما وتی ہپس تیز تاچینتا کہ ما برواں ایشاں بگراں و اے 100 ہشتر منی ناما بباں۔ گڑا گوشی، من کہ وہدے وتی ہپس تاچینگ شروع کتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم نزدیکا، گوشی، منی ہپسا ہنچے کارے کتا کہ ہچبر اے ڈول نبیتا آئی گوما۔ گوشی، منی ہپس دوئیں پاد ریکا پستگاں او من وتی ہپسا چے ہپسے گونا اور جالا کپتگاں۔ حیران بیتگاں، ہیچ تو شر شر ما روگا آیاں، ہپسا چے کپتگاں، ہپسے گوما اور پدا سوار بی، پدا انچو نبی صلی اللہ علیہ وسلم نیمگا روگا بی، پدا ہمے ڈولا ہپسا چے کپی۔ دو سے رندا ہمے واقعہ بی آئی گوما۔ گڑا سراقہ ابن مالک زانت کہ اے یک عام مردمے نئے کہ ما اشی گرگا روگا آیاں یا کہ نعوذ باللہ اشی قتل کنگا روگا آیاں۔ اے واقعی اے اللہ سبحانہ تعالی نبی بی۔ گڑا سراقہ اجازت گی واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا کہ منا اجازت بدے کہ من تی نزدیکا بیاں، من ترا ہچ نقصان نہ دیاں، من ترا ہچ نقص نہ دیاں، بلے من تی گوما گپ بجناں۔ گڑا ہمینچو نزدیکاں باں کہ یک دومی گونا گپ جت بکناں۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمدا سراقہ ابن مالک را گوشی، اے سراقہ، چون محسوس کنے تو آ روچا کہ ترا کسرا کڑا تی دستا باں؟ ہمے گپا جاں، ہمے جملہ گوشی نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا سراقہ ابن مالک حیران بی، اے چونیں گپے واجہ جت؟ او کسرا کئیں؟ کسرا آ وہدے کہ پارس بیتا، پرشیا گوشنتے، پرشین امپائر، آ وہدے یک سپر پاورے بیتا اے ملک۔ او کسرا ہما سپر پاور بادشاہ بیتا۔ یعنی یک عجیبیں نبیتگیں گپے آ ٹیمے مردمے واسطہ کہ اے گپا بجن کہ ترا کسرا چوڑیک تی دستا باں۔ تو خیر، آ پدا وتی راہا رواں، اے سراقہ وتی راہا رو۔ او پدا دیمترا سراقہ ابن مالک اسلام کاری، مسلمان بی۔ او عمر رضی اللہ تعالی عنہ دورا، عمر رضی اللہ تعالی عنہ کہ استے پارسا فتح کاں، گڑا ہمے سہر کسرا خزانہ اشانی دیما بی، گڑا ہمے سہرانی توکا چے کہ استے عمر رضی اللہ تعالی عنہ ہمے کسرا چوڑیگا کشی، گوشی کجے سراقہ؟ سراقہ ابن مالک کجے؟ گڑا سراقہ ابن مالکا ہمے چوڑیگا داں، گوشی ہاں دستا کا۔ گڑا آئی دستا دنتے و واجہ نبی صلی اللہ علیہ وسلم اے گپ راست بی۔ سبحان اللہ، یک عظیم واقعہ اے صحابی ہے مختصر۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔